بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں بلال، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل بلال سرائیکی ولاگز۔ اڄ اساں تہاکوں قصہ سݨویندے ہیں چار یاراں دا۔ اڄ ایں قصے دی تساں مکمل کہاݨی سݨ تے تساں فیصلہ کرݨے دل دے نال، تے ساکوں ایندے وچ ہک سوال ہے، اوندا جواب وی ݙیسو ساکوں ایں قصے دے وچ۔ ضرور کمنٹس دے وچ ساکوں ایندا جواب ݙیسو۔ تاں قصہ انشاءاللہ شروع کریندے پئے ہیں۔ چھام چھام چھام، گھوڑا آ ڳیا میدان، چاندی دا ہنا، سونے دی لغام۔ کویلی دھا کے، ہاتھی کوں انگل لا کے، ہک مݨ کجلے دا پا کے، ستی پئی اے، اٹھ سراندی ݙتی پئی اے، اڄݨ وی آہدی اے جھکی پئی اے۔ ایڑاں ڳیڑاں ڳیڑ ڳویڑاں، جی آکھو تاں قصے دا منڈھ چھیڑاں۔ مارکا ہک ہا بادشاہ، ٹوٹے زمین دا بادشاہ۔ بادشاہ دا پر آپ اللہ ہے، پر او ہک ٹوٹے زمین دا بادشاہ ہا۔ اوں بادشاہی دے وچ غریب لوک وی وسدے ہن، زمیندار لوک وی وسدے ہن۔ تاں چار یار ہن، او ٻہوں غریب ہن۔ غریب ایں ہن کہ ہک کم کریندا ہا سناریاں دا، ہک کم کریندا ہا درکھاݨاں دا، ٻیا کم کریندا ہا اپݨا، ہک مولوی، ڄٹ مولوی ہا، ہک سنارا، ہک درکھاݨ تے ہک ہا درزی۔ اور چار یاراں ہک ڄہاڑے صلاح کیتی۔ انہاں سوچیا، یار، اتھاں کنے اپݨی روزی دا سلسلہ صحیح نی بݨدا، اتھاں اپݨی روزی نی پوری آندی، تاں آپاں انشاءاللہ کیوں نہ آپاں کہیں ٻئے بادشاہی اچ چلے ڄلوں، کہیں ٻئی بادشاہی اچ ڄلوں تے اتھاں کنے ڄل تے اپݨی روٹی روزی دی کریسوں، متاں اللہ سئیں ساݙی سݨ گھنے تے چنڳی روٹی روزی ساکوں نصیب تھی پووے۔ تاں ایں طرح انہاں دوستاں جیڑھا نا تیاری کیتی، صلاح بݨا تے۔ اڳے پیدل دے سفر ہوندے ہن، پیدل دے مقصد پندھ ہوندے ہن۔ تاں او اتھوں ٹر پئے اوں بادشاہی دے وچوں، بسم اللہ کر تے، اللہ دا ناں گھن تے ٹر پئے، ٹر روانہ تھئے۔ تاں ایویں ہی ٹردیں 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 ہک راہ دے وچ، راہ اچ جنگل دے وچ رات پئے ویندی ہے۔ ایویں ٹردیں ٹردیں انہاں کوں راہ دے وچ ہک رات پئے ویندی ہے۔ جنگل سنڄ بیابان دے رستے ہن، کیونکہ اڳے اتنیاں آبادیاں کائنا ہن، رستے جنگل دے ہوندے ہن۔ انہاں کوں اتھاں رات پئے ڳئی۔ انہاں سوچا جو آپاں سمھݨا وی ہے تے آپاں اے رات کیویں گزریسوں۔ انہاں صلاح کیتی دوستاں، انہاں چار یاراں صلاح کیتی بھئی ایویں کروں، بھئی کوئی ٹائم جیڑھا آپاں ٻیٹھے ہیں ٹھیک ہے، باقی ٹائم ہے چار پہر ہے رات، چار پہر رات ہے، آپاں چار بھرا ہیسے، یار ہیسے، 3 گھنٹے ہک the time لا ݙینے ہیں، 3 گھنٹے ٻئے the time لا ݙینے ہیں، ٻئے 3 گھنٹے ٻئے the time لا ݙینے ہیں۔ ایویں ہی انہاں صلاح بݨا گھدی۔ رات پئے ڳئی تاں پہلے وارا آ ڳیا درکھاݨ دا۔ درکھاݨ دا وارا آ ڳیا، اونکوں آکھیا انہیں، کاکا، پہلی رات ہے، ہݨ توں جاڳ، اساں سمدے ہیں، نندر کرینے ہیں، اتھاں بلائیں بھتری ہوندین جنگل دے وچ، تے کیوں نہ رکھائی کرݨی پوسی، ہک بندہ آپاں وچوں سجاڳ رہسی تے ترائے سم ونڄو۔ درکھاݨ دا وارا آ ڳیا، درکھاݨ ٻیٹھے، ہݨ سوچیندا ٻیٹھے، بندیا نکما ٻیٹھیں، کیا کریسیں ٻیٹھا، کوئی کم لڳ ٻہے۔ تاں درکھاݨ اے کم کیتا، نگاہ ماریوسی جنگل دے وچ، لکڑیں سکیاں نظریاں، ہک درخت سکا ہویا نظریا۔ اوندے کول سارا سامان تاں ہا پیا، آری وغیرہ تے جیڑھا درکھاݨاں دا جیویں کم سامان ہوندے، لکڑ آلے درکھاݨ دا، فرنیچر آلے کم آلے دا۔ اوں اے کم کیتا، اوں آری نال لکڑ کٹی، لکڑ کٹ تے توں لکڑ دے ٹوٹے بٹکے کیتے۔ اوں اتنا مقصد ہے کم مصروفیات دے وچ اوں وقت گزاریا کہ اوں نے ہک گݙی بݨا کھڑائی۔ اوں درکھاݨ اپݨی کاریگری ݙکھائی۔ ہک خوبصورت گݙی زنانی، زنانی دی شکل دے وچ، پوری زنانی جیویں ہوندی ہے، بندے جیݙی ہک لکڑ دی عورت تیار کیتوس۔ جیڑھے ویلے اوں لکڑ دی عورت تیار کر گھدی تاں اوندا ٹائم we ختم تھی ڳیا۔ اوں دلے سوچا، چلو ٹھیک ہے، میݙا کم وی مکمل تھی ڳیا تے ٹائم we میݙا ختم تھی ڳیا۔ ٻئے بھرا دا وارا آ ڳیا۔ اوں ایویں کیتا، اٹھا گھدا ہوں ٻئے بھرا کوں، یار کوں، تاں او جیڑھا آ ڳیا، جیندا وارا آیا، او ہا سئیں درزی۔ درزی دا وارا آ ڳیا، درزی ہݨ ٻیٹھے پہرے دے اتے، تے او ول او سم ڳیا، ݙو او ستے پن۔ درزی سوچا ݙٹھوس، یار آکھے میݙے بھرا تاں اپݨی ہنرمندی ݙکھا کھڑئی اے، تے کیوں نہ میں وی اپݨی ہنرمندی ݙکھاواں، میں اپݨا کوئی کم کراں۔ تاں درزی اوں اے کم کیتا، انہاں کول پٹکے ہوندے ہن اڳے وݙے، ٻہوں لمبے پٹکے ہوندے ہن، 6، 6 میٹراں دے، 12، 12 میٹراں دے پٹکے ہوندے ہن، انہاں کول کپڑا شپڑے ہن پئے۔ اوں او پٹکا جیڑھا نا کٹیا قینچی نال، قینچی نال کپڑا کٹ تے مشیناں سلائی جیویں کریندے ہن، مشین دے کریندے ہن یا ہتھ دی کریندے ہن، او اوندے کول سارا نظام ہا پیا۔ تاں اوں کپڑے کٹیے گݙی دے، گݙی دی ناپ دے کپڑے کٹ تے اوں وی مکمل کپڑے سی گھدے، سوہݨے خوبصورت کپڑے سی تے اوندا ٹائم ختم تھی ڳیا۔ اوں گݙی کوں کپڑے پوا کھڑائے، کپڑے سی تے اوندا ٹائم ختم تھی ڳیا۔ اوں ول اٹھایا ٻئے بھرا کوں، یار کوں، تاں اوندا وارا آ ڳیا۔ او جیڑھے ویلے اوندا وارا آیا تاں او کون ہا؟ او ہک سنارا ہا۔ سنارا اوں سوچا، یار، اے کمال ہے، میکوں لڳدے میݙے بھرا اوں درکھاݨ دا اوں لکڑ دی گݙی بݨا کھڑئی ہے۔ ولا ݙٹھوس بھئی کپڑے پوا کھڑئنس، اے میݙے یار بھرا ہیندا کمال ہے، اے درزی صاحب دا، کیونکہ اوں ولا اے کپڑے پوا کھڑئن۔ کیوں نہ میں وی اپݨا کوئی ہنر جگاواں، کوئی ہنر ݙکھاواں۔ تاں اوں اے کم کیتا، اوں ڳاہݨے بݨاوݨ شروع کر ݙتے گݙی واسطے۔ اوں ڳاہݨے تیار کیتے، ڳاہݨے تیار کر گھدوس، کیونکہ اوں ویلے سونا چاندی عام ہوندا ہا، ہناں دے کول وی کجھ نہ کجھ ہا پیا۔ تاں اوں اوندے ڳاہݨے تیار کر گھدے۔ جیڑھے ویلے اوندے ڳاہݨے تیار کر گھدوس، ڳاہݨے وی گݙی کوں پوا گھدوس، اوندا ٹائم we ختم تھی ڳیا۔ جیڑھے ویلے اوندا ٹائم ختم تھی ڳیا تاں اوں اٹھایا، ہک ڄٹ بھرا ہا جیڑھا مولوی، اونکوں اٹھایوسی، کاکا اٹھی، شاباش ہݨ تیݙا وارا آ ڳئے۔ تاں او جیڑھے ویلے اپݨے ٹائم they اتے ٻہہ ڳیا پہرے دے، او سم ڳئے، تریہے ہݨ ستے پن۔ او سچیندا ٻیٹھے، یار، اللہ کنوں دعا ٻیٹھا منگدے، اللہ سئیاں، او ہنر مند ہن، انہاں ہنر ݙکھائے۔ ݙیکھ کہ ہک جیڑھا نا درکھاݨ ہا، اوں گݙی تیار کیتی ہے، ٻیا درزی ہا، اوں کپڑے سی تے درزی کوں کپڑے سوہݨے پوا کھڑائن۔ تے ٻیا سنارا ہا، اوں جیڑھا نا گݙی تے ڳاہݨے بݨائن، ڳاہݨے بݨا تے اونکوں ڳاہݨے پوا کھڑائن، سوہݨا خوبصورت، ہݨ خوبصورت عورت دی عورت بݨی کھڑی ہے۔ اوں دل اچ سوچا جو بھئی میں ہݨ ہنر تاں کوئی نہیں ڄاݨدا، اچھا، با اللہ اللہ کریندے ہیں۔ اوں نفلیں نیت ݙتیاں۔ اوں نفلیں نیت ݙتیاں، جتنا اوندا ٹائم ہا، اوں نفلیں پڑھی رکھیاں۔ اللہ کوں یاد کیتی رکھیوس، جیڑھا کجھ اونکوں آندا ہا، اللہ دا ذکر کیتی رکھیوسی، سجدے ݙتی رکھیوسی تے نفلیں نیتی رکھیونس۔ تاں اوندا ٹائم ہی ختم تھیا تے اللہ دے حکم نال اللہ سئیں اوں گݙی دے وچ جیڑھا نا ساہ پا ݙتا۔ اوں گݙی دے وچ ساہ پا ݙتوسی، او عورت دی عورت بݨ ڳئی۔ جیڑھے ویلے اوندا ٹائم ختم تھیا تے اوں سلام ولایا بھئی ہݨ بس میݙا ٹائم ہی ختم تھی ڳئے، سوجھلا تھی ڳئے۔ اوں سلام ولاوے، کیا ولاوے، خوبصورت عورت ٻیٹھی ہے۔ ݙیدھے بھئی اے عورت ٻئی کون ہے؟ ݙیدھے تاں بھئی او گݙی تاں کائنی کھڑی۔ اوں ݙٹھا ہے تاں اوہا گݙی جیڑھی لکڑ دی بݨی ہوئی ہئی۔ کپڑے وی اوہے ہن، ڳاہݨے وی اوہے ہن۔ خدا نہ کرے اے اوہا لکڑ آلی گݙی ہے۔ میں سجدے ݙتن اللہ کوں، میݙے سجدے قبول تھی ڳن۔ اللہ سئیں میݙے سجدے قبول کر گھدن۔ میݙا اے عبادت کرݨا اللہ کوں پسند آ ڳئے۔ اللہ سئیں ساہ پا ݙتے۔ میکوں شرمساری کنوں بچا گھدوس۔ میں وی آکھیساں انہاں یاریں کوں جو تساں اے بݨائے، درکھاݨ گݙی بݨائی اے، درزی کپڑے سیتن تے سنارے ڳاہݨے بݨائن۔ میں اللہ اللہ کیتی، اللہ سئیں گݙی دے وچ ساہ پا ݙتے، ہک عورت بݨا ݙتی سی خوبصورت۔ تاں انہاں کوں اٹھایوسی، کاکا، اٹھو، سویر تھی ڳئی ہے، نماز پڑھو۔ انہاں کوں اٹھایا تاں انہاں نماز پڑھی، نماز پڑھ تے ݙیکھن کیا ݙیکھن تاں ہک خوبصورت عورت۔ انہاں آکھیا، اے کون؟ اوں آکھیا، کاکا، اے اوہا گݙی ہے جیڑھی کوں درکھاݨ کوں آکھیس تیں بݨائے، درزی کپڑے پوائن، سنارے ڳاہݨے پوائن۔ میں اللہ اللہ کیتی، اللہ کوں میݙے سجدے پسند آ ڳئن، اللہ سئیں ایندے وچ ساہ پا ݙتے۔ تاں ہݨ او درکھاݨ آہدے ول ٹھیک ہے، اے عورت ہی اپݨے نال ڄلسی، لیکن ایندے نال شادی میں کرینداں، کیونکہ بݨائی میں ہے۔ ہݨ ایہو آہدے اپݨا درزی، او آہدے یار ڳالھ ہے، عورت بݨائی تیں ہے، کپڑے نہ پاتی کھڑی ہوندی تاں ولا تاں ڳالھ بھیڑی ہئی۔ اللہ پاک پتے ساہ وی ول کانا پاوے ہا۔ تاں کپڑے ایندے میں پوائے، میݙا حق ہے، میں ایندے نال شادی کریساں۔ ہݨ سنارا آہدے کاکا، تاں ولا حق میݙا وی تاں ہے، میں وی تاں اینکوں ڳاہݨے پوائن بݨا تے، ایندے نال شادی میں کرینداں۔ تے ہݨ چھیکڑی آ بچا ڄٹ، ڄٹ آہدے ڳالھ سݨو۔ درزی ہینکوں آہدے، درکھاݨ کوں آہدے، تیں گݙی بݨائی ہے بے شک، اوں کپڑے پوائن، ٻئے ڳاہݨے پوائن، ہئی تاں اوہا لکڑ دی۔ اے میں سجدے ݙتم اللہ دے در تے، اللہ سئیں کوں میݙے سجدے پسند آ ڳئن تے گݙیے ساہ پایا ہے، او عورت دی عورت بݨ ڳئی خوبصورت۔ تاں ایندے اتے حق میݙا ہے، کیونکہ اللہ کوں میݙی عبادت پسند آئی ہے تے اللہ پاک نے جنہاں اوندے ساہ پاتے۔ تاں ہݨ فیصلہ تہاݙے حق اچ ہے جو اے گݙی کینکوں ملسی، حقدار کون ہے؟ اے ویڈیو تساں پوری ݙیکھسو، ویڈیو ݙیکھݨ توں بعد اے تہاݙے حق، فیصلہ تہاݙے ہتھ اچ ہے، جیندے حق اچ فیصلہ کریسو بھئی حقدار کون ہے۔